سلام سلام هم يخاطب أنا دحنا إجزاهر مسجن أوكي قاصلنا تاينا نري دحرتي فاس أوثنتيكيشن مالت دحرت 10 داونا لنا دحرتي دحنا كاميرنا دخل أجنس مستمزجونا صراحة نصرح له من قد نرينا حزي بصراحة نصرح له من خل من قد قاعد بنا ودينا وقالوا لنا عقلتنا في اليوم خلينا مالت كلهم هذا عين تسرح كسرح كل يوم جن ود صرحوا ملي دومز ديجود وهاو اللي سرحت سلودنو سلازي مجمرة بنا قالينا ودونا نفوليو نفولي منا إن مجمرة بتي بقالي وديك سرح دخل تم قليل دولنا مجمرة من قد تاتن الرأي مالتي سلازي مجمرة قليل دول من قد نصرح لنا خل تريجر بوكسنا لاكي بوكس ربها خلتنا دواتاتين خدمة ساتن دمجنا من تين أتي أو تخوني يكون أولاي بدنه كذا موجود إنه أولاي بدنه ساعات كذا موجود إنه كلهم ساعات أوزاتهم أو دلنا يمرسنا أتحاد نشكل مالتي لمثال أوزنا ضغط ما ينتهوز قل علاقنا. أدرسوتش جين تادي أمر لا تشوك الله تشون دان دكتور صافولي. سلذي تريجر بوكسنا لا بوكس مالت زاتوني زاين أفعل لين رأي ما كاو هم بنهم نبلن زازنا بوكس تريجر بوكس أتبال إذا أبليكيشن بعلو دهنا دومزيا أما علتي 10 تجزئة دهنا أو حدا الشع مالت 4 بوينت كناي مالتي 4 تعيش هيك عند حلنا 4 كناي سلذي أما علتي 10 تجزئة فكرنا 4 تمتياجن لنا مالتي زازنا من متبلنا راح ذا كحمش تدقيقات وصل كحمش زير تلا أكو مسوينا يا بعلو 4 بوينت كناي حمش تدقيقات راح مقاريات قبلنا مالتي سلذي حمش دقيقة أو ذا صنحنا دا أجعتنا دزازنا أجعتنا وصل لنا مالتي زم بالخالتي تريجر بوكس أتبال زازنا تريجر بوكس زازنا مالتي للك إذا بعلي زقال عزيز أو متوانه دود ملخط ساعات ياتشامو يكوسروا بعلي دا أمتع مالتي سلازي لمثال دا أوكينو لما أو تابلنا له. عرفت جنت جلت تنقل ما ينجرت الله كوسة كنا برسا. 5 كوين ده 5 سيف مالتي. سلازي فلونو لما قلعو فلوولنا. أو مورا. دي المولى شكالله شو عندك دكتور صافي. دزنا فلوولنا. إذا 5 كوين ده 5 سيف كافل لنا له. سلازي ساعتنا بدوي ساعات. أو زنا ساعات قصر لا ذا ساعات ذا قصرنا. إذا وزنها تقصر لا داو 0 تلا ألطفنا تاب جورنا نوصل أو ذا تحتي open تلا وزنها خلت سكن ويحان سكن تقرر لا قبلنا نشامي مالت شامنا نوصل مالت سلازي إذا نخلتين زحنتي إذا مش ما يخون يطرح 0 تلا أو تخمو صار تخول يخم إذا وزنها جن مش ما يقدتها إذا وزنها تشامهم يخم توصلوا مالت سلازي ذاتهم تريجر بوكسنا لاكي بوكس ذاتن قلل دولا خل جزيت بالوات خول يخم لذا أو يهالينا أنا فرالينا رأينا زازنها أما عتي 10 تجزئات وهاوكم 10 تجزئين تحطهم لك أو أيتكم لاي زازنها كن أو تكون سواء لهم مسوي ياخذهم أو لا يبدون سوي ياخذهم يتوارثهم أسرع رأسي توارثهم مالتي زازنها. ديتنا ما هنا كسمعال. تريجر بوكسنا لايكي بوكس إذا زنها رأينا خالق كاملنا. خالد هنا تاسك هنا معلتاو تاسك معلتاو صراح نصرح لنا هنا مالتي سلازي إذا ديلي تاسك ونوع معلتاو صراح نصرح لهم من قدرات بزحات من قدام كاوزم بزحات من سلسة رنايم لايف بارتينا انفايتيشن سلازي حد من دمراي مجمرات دزوبنا لايف إنه تاسك نرمال سلازي لايف دمتاي زازنا لايف تولا جاتنا نعت مالتي لايف ديل جاتنا مساعتنا إذا انترفيس زو ويمدما إذا جز كم سألناي سلازي زنابزرنا أنا مجمرة أنا أملك سنريم زنابزرناها chatting singing dancing له chatting singing dancing مالت عاوز application زوج تاعتنا سيت هاينا نسرح نجفر دوس ندرف دوس وي نمهاهر دو chatting قبر دو ويسمك فرندس بزح نجارات تايتل هو دس ولا كاتم يعمل خاتم perform بتجبر وزع applications جوهم تمارسوا وتخليهم مالتي كأوتان هنا أظنها go live ولا go live زنا برست خلنا go live لنا أتلنا مالتي
كاو جو لايف بدلنا سلازي أو لايف أتنا هنا كاو أو لايف تأتلنا تعيد ولا كاميرا جورنا منهم حفران ديولو تعرف هالديولو تعيد ولا كاميرا أو تعيد بوتا ما وراه تدحنا دنهو بوتا خوينا صراحة مالتي دك نستيو سلازي أو لايف أتنا زم تحتي إنه أول سنة حمش يدشتم الكتاب زم ملكتات أوزانها ملكتات خلنا رأينا هذا بحاجة سلازي زازنا كومنت مسحفتيا زازنا معلقتيا سايلنت مقرتيا مالتي سلازي أوزلنها كاو زازنا هل زا أروحتنيتو أوش تابز حتى البارسل إنه وقتنا نريانا زازنا هل مايكيا سوسمس أخذت ممكن ناقر ترلهم ومسوات خاتم ممكن ناقر ترل خاتم خاتم إذا مايك زاج أط خاتم يخم إذا مايك زاج أط خاتم يخم تناقر ومالتي سلازي إذا بسقع عنها للي إذا أو لايف إنه سوي وبتدخل تروي وتايسوي لايف تو ترل خاتم أو زازنا أبع على خاتم خاتم بزحنا لايف فيرتشوال جيفت إنه هو كاو أو أتخاتم حدا مرز خاتم بتدرلي ووجا جيفت تو تايخ ما أتخم مالتي سلازي كاو زاوزد نهارنا بزحنا جرسل إنه هو وشتان دا أتنا نرأيه مالتي سلازي كازاوز إنه بزح ملكتات سلستة ملكت نرأي مجملة ساتن لحد هاي مسجيو كلايفنا توز أنا أوزوش تخينا مسج نصحح فولا أو زاتنا هاي كاو زازنا شرنا لله سوسي كمتصنا تدلنا أو دي اللي سو شر ولنا نسحول تدلنا أو أنا أتي كاو هندي ساعات هم سنة إحنا نري إلا للي زازنا أنا ساعات مقاطع زرنا مال سلاز حد نرين مسج أوزنا مسج نيتي سلاز أنا مسج تأتنا سلاز إنها مسج نصحح فول بزوزنا مسج نصحح فينا كاو مسج تبل مسج مسابلنا للي زانا شرت ولا أو شرنا أتماتس كاو شر مسألنا أو زنا بس حتى ذاتهم كمثلنا داز حنا ندولي سه مرسنا شرنا ولا سحنا نامصو مالتي كاو زانا ساعات نقاطع زر لها سلازي زانا ساعات نقاطع زر للي روارد أتبار سلازي دا أوكي ولا مالتي سلازي دا أو كم سلنا يا أوزنا مجمرة تاولنا له زورة كاسيسا دقيقة ومن تسلنا له مالتي سلازي لمثال أولاي بحمش دقيقة صن حنا عند حزازنا روارد أتنارنا إذا ساعات ذا حمش كاسيسات لنا 10 دقيقة تزحنا 10 دقيقة هند ترزان حنا يو كاسيسا دقيقة هند تزحنا حكمت لنا سلازي ساعات نريلا زازنا هياكاو حد ساعات بدملانا زازنا ريسيف ولت لنا مالتي سلازي ساعتنا بدملانا ريسيف ديلك مثلنا أو زاتنا رسبنا حسابنا تقبلنا نوصل مالتي سلازي دك نستيو حدش تخوين خن أما على تخلي 9 خن سنها 9 مالت أو حد ساعات 10 تشح بوينت كاتخني لا حد ساعات 10 تشح بوينت كاتخني مباراه تعد حادثهم من غصل رواردهم دما ሽልማት ቦነስ ነገር ነው ማለት እዩ እሱ በደንብ ተጠቀማሉ ካው ላይ ፍጣት ለሃትን ድሓና ቦታ ድሓና መብራህት ነው ተዘጋጅ ኻትነታ ካው ጽግ ማላይ ፍቀዲ አማዕልት خليت ሰዓት ስለሆነ እንደحي 2 ሰዓት ሙሉ ኣብ ሰዓት ድምጽናሕ ደይ ሙቸይክን ሓደ ሰዓት ዋላ ምሸት ጸንሐ ሓደ ምሸት ለለ ሓደ ሰዓት ለለ ሓደ ሰዓት ለለ ኣብ ቀትር ትገብሮ ማለት ስለዚ ሰዓት ያፈላለኻትን ሓደ ሰዓት ዋላ ያፈላለኽን سوم داكل زانا مجمرة بونس خنطقة مالك نشتو سلزي إن لايف دون هو بروسيس زي كاو داو بارتين خادم مالتي اوكي كاو تارنا هنا نا تبال لنا لايف بروسيسرنا هنا خلا لي ابارتي انا بلنا جنزو تسرح دول لي ابارت خدنا نرو مالتي ስለዚህ ፓርቲ አትና ገንዘብ እንሰርሕ ተደልና ለለ ዛብዝና ምልክት ማለት እዩ አብዝና ዛና ፓርቲ ምልክት ሳድዋ አላን ጨቅጣ ማለት እዩ ስለዚህ ሳጫጥና ምሳተና ፓርቲ ትብላ አብዝና አድመጸትና ደዛ ፓርቲ ትጫጥናና ስለዚህ አብዛ ፓርቲ ታጥለና መጀመሪያ ዳና ላይቭ ኮስትልና ያምዘ ቡልሸር ታያበለ ማለት እዩ ካው
ላይቭ እና ሆልድ ፓርቲ ድብልና ሆልድ ፓርቲ ኢና ንመርጽ ዳ ፓርቲ ስለናኣቲ ማለት እዩ ኣብዚ በዓል ህንደ ወንበሪ 4 6 8 9 ኣብዝነ ጠቕላላ ንሰርሖ ወንበር ህንደ ዳክል ወንበር ይክልና ካብ ወንበርና መርጽናት ዋላ 9 ይኹን ሆልድ ፓርቲ ትብላ ዛብና ሆልድ ፓርቲ ትብላ ኦኬልና ስለዚህ ሆልድ ፓርቲ ትብላ እዚ ኣነና መጀመርያ ክፍተይ ስለድነኹ ብዳኒ ቪድዮ ኣምፀለይ ትኻልእ ሰብ ዳኣቲ ግን ብጥራሕ ካምፀለይ ብፕሮፋይል ማለት ስለዚ ኣብዝና ኣዘን ሓደ ወንበር ክልተ ሰለስተ ዛተኑ ወንበር ለ ፍሊድ ለይ ከለሩ ጎልደን ይድባል እዛቶም ና ደቂ ተባዕትዮ ማለት እዩ ስለዚ ጓል ኣንስተይቲ ኣብና ወዲ ተባዕትዮ እንድሕከፍላ ኣይቆፅረላ ወዲ ተባዕትዮ ላውና ጓል ኣንስተይቲ እንድሕከፍላ ኣቁፅረላ ስለዚ ፓርቲ ትሰርሕለኹም ጥንቀቁልኹም ወንበርኩም ሰርሑ ኣፍቲ ዳኣኻትም ዝግበር ኣፍቲ ወዳት ኣፍቲ ጻዕዳ ወንበር ወይም ድማ ኣፍቲ ሲልቨር ድበሃል ሲት ደቂ ኣንስትዮ ለለ ኣፍቲ ጎልደን ሲት ድበሃል ኣቃትኩም ስርሓ ማለት እዩ ስለዚ ና ፓርቲ ንሰርሐሉ ዝዝንሀዩ ማለት እዩ ስለዚ ኣፓርቲ ለለ ታክለና ኣፓርትና ተኣክለና ስለዚ ኣፓርቲ ኣትና ህንደይ ኣክል ሰዓት ምጸናሕና ፓርቲ ለለ ብሰዓት እዩ ስለዚ ኣፓርቲ ኣትና ለለ ደቂ ኣንስትዮ ኣትና ንርኢ ማለት እዩ ኣብዛና ሪዋርድ ኣብዛ ታሕተና 4 ነጥቢ ኣብዛ ኣትና ሰዓት እንደ ሰዓት ኣብዚ ፓርቲ እንደ ሰዓት ምጸናሕና ንሪእሉ ማለት እዩ ስለዚ ዳኣ ኦኬልና ነይተይ ስለዚ ኦኬልና ብራተና ኣብዛ ሪዋርድ ንኣቲ ማለት እዩ ሕዝለ ኣዛዝና ሪዋርድ ኣትለና ስለዚ ኦኬንላ ዛ ሪዋርድ ስለዚ ኣብዚ ሪዋርድ ዝብዳእተና ታብለናሎ 6 ፖይንት ድብልና ኣብዝነና ኣሎ ብመጀመርያ ሓደ ሰዓት እንድሕፀንሕኺ 800 ክብየ ለለ እንድሕኻላይ ሓደ ሰዓት እንድሕደግም ሆይ 800 ጠቕላላ 6 ክልተ ሰዓት ኣብዚ ፓርቲ እንድሕምሰት መኻኸርኩም ኣብዚ ከፍልኩም ወም ኤክስቼንጅ እንድሕገበርካትኩም 6 ከካትኩም ይብሎም ከካትኩም ይብልካትኩም ማለት ስለዚ ኣብዛዝና 2 ሰዓት ፀንሕኽን 6 ትወስድ ለኽን ኣብዚ ዝኖ ሳይለንት ገበርካትክን ስራሓትን ትሰርሓ ይኽን ምንም ሽግር የብሉ ጥራሕ ኣብዚ ዝኖ ከፍ ወንበር ሓዛና ካልእ ሽግር የብሉ ላይቭ ግን ያተኸታተልክን ትሰርሖ ይኽን ማለት እዩ ስለዚ ፓርቲ ኣብዚ ኣትክን ትሰርሓ ይኽን ሰዓት ካትክን ለለ ብዝርዋርድ ውሽጢ ብዛርባዕተ ነጥቢ ሪዋርድ ኣትካትክን እንደይ ሰዓት ምጸናሕካትክን ሰዓት ቆፅረልኽን ካብ ዜሮ ካብ ሃምዛ ንዓንተ ወና ላይቭ ለለ ካብ ዜሮ ዳብሲስ 5 ደቂቃ ተጻዕናኽን 5 ደቂቃ ገበርክን ሰዓት በዓል ቆፅረልኽን ስለዚ ሰዓት ካትን ረኻትን ሪሲቭ ልኻትን ትወፃ ማለት እዩ ስለዚ ዝለለ ና ፓርቲ ትሰርሐሉ ማለት እዩ ስለዚ ካብዞም ሰለስተ ዓበይቲ ደልናዮም ላይቭ እና ፓርቲ ካብኡ ቃጽልታኑ ኢንቫይቴሽን ነው ማለት እዩ ኢንቫይቴሽን ኣብዛ ኢንቫይት ምግባር ኣብዛብዝና ናኣቲ ማለት እዩ ካዘና ኣብዛና 6 ካዘና ኣብዛና 6 ምልክታት ሓንቲ ዛና መጨረሻ ዛ ምልክት ኣብዛ ናኣቲ ማለት እዩ ስለዚ ኣብዛ ምሳኣተና ኣብዚ ታትለናላ ኢንቫይት ለናላ ኣብዝና ማለት እዩ ስለዚ ዳ ኦኬ ንብላ ዳ ኦኬ ምስልናያ ኣብዚ ታብለናሉ ኢንቫይት ሃሞን ካን ኤርን ኣፕ ቱ $14 ብለናል ክሳብ $14 ሲ ሓደ ሰብ ተምጽኻትም ክሳብ $14 ተሸለምታ ይኹም ስለዚ ሰብ ኢንቫይት ምግባር ኣብዚ ናዛ ኢንቫይት ብላ ኣብዚ ና ጨቅጥልና ማለት እዩ እዛ ታሕቲ ናዛ ኢንቫይት ናውትላ እዛ ኢንቫይት ጨቅጥልና ያ ማለት እዩ ስለዚ እዛ ኢንቫይት ናውትላ ኦኬ ንብላ ካብ 5 ሊንክ እንሆና 1 2 3 4 5 እዞም 5 ሊንክ እንሆና ስለዚ እዞም 5 ሊንክ ዞም ኮፒ ፔስት ገበርና ዳሰብ ንልእኾም ማለት እዩ ዳቲ ሕና ደለናይ ወይ ብቴሌግራም ወይ ብታድ በሃል እዚ ዝንሆ ንልእኾሉ ማለት እዩ ስለዚ ዝንሆ ድምላኽ ለምሳሌ እዛ ዝና ቀድሞ ቲሸርት ብላ ድዛ ሸር ንጨቅጣ ማለት እዩ ስለዚ እዛ ሸርት ብል ምስ ጨቃጥናያ ኮፒ ሊንክ ትብል ናትና ኣብዚ ማለት እዩ ስለዚ ድዛ ኮፒ ሊንክ ትብላ ሓደ ግዜ ንጨቅጣ ማለት እዩ ካብ ሓደ ግዜ ምስ ጨቃጥናያ ድትን ደልየ ሰብ ዳቲ ቴሌግራም ወይ በሃል እንደልየሉ ሰብ ዳውኣትና ንልእኾሉ ማለት እዩ ስለዚ ለምሳሌ ዳው ደለና የሰብ ንልእኽተደልና
ለምሳሌ በቃ ዳዙና ንላኽ ተደልና መጀመሪያ ሃምዛና ብላ ጫቅጥና ያእሽ ንብል ድዛ ታልባልና ድዛ መጽሐፍ ጫቅጥና ያእሽ ትብል ካው እዛ ዝና ብዛ ፔስት ትብላ እዛ ፔስት ባዕላ ከድዛ ፔስት እንጨቅጣ ማለት እዩ እዛ ፔስት ባዕላ እንጨቅጣ ካው ለለ ካልእ ስለድንህና ለለ ካው ዘን ሓሙሽተ ዛተን ስለና ምፀን ለለ እንጨቅጥ ማለት ድዛ መበል ካልእ ትድና ሸርትውላ ድዛ መበል ካልእ ትሸርትውላ ለለ እንጨቅጣ ማለት ካው ለለ ደግምና እዛ ኮፒ ሊንክ ትብል እዛ ኮፒ ሊንክ ትብላ ኩላና ውፃ ማለት እዩ ስለዚህ ኩልና ሃምዚያ በልና ሓሙሽተ ኣናውፅና ካብዛ መጽሐፍት ለለ እትሕታብልና ጫቅጥና ያእሽ ንብል ድዛ መጽሐፍት ማ ካው ፔስት ድል ክመፀልና ፔስት ንብሎ ኩለን ሓሙሽተን ሃምዚያ በልና ኣውፅና ድሕሮ ዳት ደለና ይስብ ሓሙሽተ እንተ ሓደግና ያውፅና ካው ዳት ደለና ይስብ ንለኽ ማለት እዩ ኣብዛ ዝና ሓንቲ ድሓሸ ትግበርታ እዛ መበል ካልኣይ ድና ይዝቆጦ ጫቅጦም ያወርድዋ እዛ ዝና ማለት እዩ እዛ ዝና ጫቅጦም ያወርድዋ بخلو يسرحي جن دحشة تمرس زاوزن هذا مبل خلايدن هالين كمالتي سلزي دات الدلنا يسوي لأخلنا مالتي سلزي أوكي لنا مثل أخنا يوم سلزي حمشتي أنا خلنا أوردنا أو زقمتنا هنا مالتي ስለዚህ ዳት ደለና ይሰብ ሕዚ ዳት ግን ናም ጸደለና ሰብ ሓሙሽተን ሃምዛ ብልና ኮፒ ፔስት ያገርና ይጫቃጥና ንልኸሉ ማለት እዩ ስለዚህ ካዘና 4 ዘኑ ይትድላኣኽናሉ ሰብ ኣብዝና ሓንቲ ሊንክ 2 3 4 5 ካዘና ዛድና ኩለን ጨቅጡ ካዘና ዛድና ኩለን ጨቅጡ ለምሳሌ እንታዳ ቁጽሪ ሓደ ጨቅጡዋ ብዛዝና ጨቀጠላ ሰዓት ዛዝና ዳብ ፕሌይ ስቶር ተወስዳ ስለዚህ ካብ ፕሌይ ስቶር ካውርዳዩ أو بتخافت له ده إحنا كونغرا مساجك مثلاً يخلي بأخذهم خافت وصلنا كونغرا كلنا سلزي بزوجنا إنفايت جورنا إنفايت جبر لنا سيوم مالتي سلزي إنفايت جورنا ده حشت تجكت إذا وزنها بالخلاينها جن بيزوي خلص الزر حش جرولي تنتمرت إذا ما بالخلاينها يتجقت جقطة ما يوردوا زالن كذا جقطوا مالتي سلزي إنها إنفايتيشن زوجنا كاو أو حقنا هو نشتي أو حقنا خدمات سلزي أو إنفايتيشن تاتلنا لا إذا وزنا روبل ستيل نهاوز مالت حقتنا إنفايتيشن إحنا دامس أنا يسيف ستاتو صرحي إحنا نوهاودي لنا حقتنا هو مالتي سلزي أو زنا توسنا حقتات خالين نشتي دي جمار انتن سلدولا زين شدشتي كازر تحتنا كذا زنا كذا لعلنا نشتي هاوم سلدولا ገንዘብ ተሰርሕ ኣብ ሰሙን ህንዲ ዝራክል ገንዘብ ተሰርሕኻ ህንዲ እቲ እስኻዳ ተኻይሰ ኣብ ሰሙን ህንዲ ዝራክል ገንዘብ ተሰርሓ ኣነ ህንዲ ዝራክል ክሽልም ከስረድሎ እስና መጀመሪያ ሰሙን ኣብ ምልማድ ስለድሓልፍ ብዙሕ ደክ ስራሕ ስለድኸል እዘን ተሓታውኒ ብደንብ ክስራሕ አድግበን ዛና መጀመሪያ ታብልናሎ ኣብ ሰሙን 12 ሰዓት እንድሕይ ኣብ ላይቭ ፃን ሓዛዳም ተኻያ 30000 ፖይንት ከካይውሎ ማለት እዩ أو حد سمن وشتي أو 7 معلتي 12 ساعات أو لايف حسن حزرام صخايا 3 بوينت كوي أو لو مالتي خلق حقو تاولنا لللي زادام صخايا سب دشمون 9 أو سمن أو 7 معلتي وشتي أو سمن 8 ساعات اندحي أو لايف صنحة 10 بوينت كوي أو لو دحمش 9 اندحسنها 10 بوينت دحمش 3 ساعات اندحسنها 10 بوينت سلازي مجمرة 3 ساعات قبل لا 10 بوينت كمثلناي 5 ساعات اندحوانا رجعت للا 10 كمثلناي سلازي 10 اندحي 8 ساعات اندحوينو 10 كمثلنا سلازي 30 حاجة لنا مالتي 8 أو 8 ساعات اندحي أو لايف عنها 30 بوينت ياجن لنا مالتي 10 خلت اندحوانا للي 30 سلازي 6 ياجن لنا 6 بوينت مالت $6 كحادث ياجن لنا مالتي سلازي تخاطات لهم تامصون سلازي انفايت كورهم تامصون بدن بكسرح غورون اذا حجزا امالين كسرح نهون مالتي سلازي او لايف هندز كسرح نهون سلازي نا انفايتيشن اذا وزنا ادنا كاو يتعوي انه نا ايجنسيو لنا ايجنسي للي بعوي تمرت سلنه نا ايجنسي بصفح نصرح علينا كلنا للي نوص حد قد بأن درجة للي أو إنفيتيشن أو خالع أو زنا بارتي كازعدا هنا أو زنا إيجنسي نصحي قدتنا إيجنسي بتعمي أترافر خوانا سرح دسرحهم أنا متعرش سرح إيجنسي نت مساعدي سلازي سل إيجنسي دول نقص على نروينا لكزو جنزات من هنا مالتي